Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Bonjour à tous. Je vous accueille dans cette vidéo pour vous présenter le projet 2. Après, bien sûr, le projet 1 qui était le texte explicatif, le texte informatif qui inclut l'interview et le texte expositif. Après, on a terminé le premier projet, on va entamer le deuxième projet. Donc le deuxième projet serait un texte argumentatif. En arabe, هو النص الحجاجي. Donc le texte argumentatif, avant de commencer, le texte argumentatif et ça inclut aussi la lettre ouverte يعني درتها مع الآخر وراني حنديرها يعني في فيديو وحدها. Avant de vous expliquer le texte argumentatif, راح نقول لكم باللي هو النص الحجاجي. Il contient deux positions, deux points de vue différents. Bon, je vais vous montrer des exemples rapidement pour ne pas donc راح نشوفوا كيما هنايا شوفوا كلمة débat mal posé شوفوا كلمة هذه تبين باللي l'auteur il est contre grâce à شوفوا l'explication. عندنا هنايا contre pour عندنا شوفوا serait intrinsèquement mauvais mal هناك شغل راهوليك contre شوفوا leur mort contre entraîne هذا verbe de cause de cause négative. Alors هذاك شغل رانا contre. Je vais vous montrer un texte dans lequel on défend on est en train de refuser ou de refuter un point de vue. On défend un point de vue. Défendre d'abord défend à cause en effet de plus enfin finalement. On a les mots positifs mais amélioratifs protéger encourager donc sensibiliser. Donc هادو راح نشوفوا احنا واش شفنا دركا. شفنا لي كارactéristiques d'un texte argumentatif كيما débat وهذوك la cause la conséquence les articulateurs وشفنا la position pour ولا la position contre كيما درنا défendre هنا رانا pour وهنا هذا le mal واسمو رانا contre. يقدر يكون عندنا تكست واحد فيه le pour et le contre. شوفوا هنايا هنا شوفوها monstrueuse désagrément fléau nuisance. وهنايا شوفوا بعد عندنا cependant وبعد هنا عندنا شوفوا progrès. bon هنايا شوفوا donc sauver de la maladie du sommeil. راح نشوفوا شحال من كلمه هنايا اللي تبين باللي لوتور il est pour. bon حبيت برك جو لي سولمون اتيري فوتر اتونسيون على واحد الكلمه هنايا استعملناها هنا فليو ها راهي واستعملنا هنا ثاني فليو. نقدروا نستعملوا دي بوزيسيون نقدروا نستعملوا كلمات ايجابيه وحنا رانا ضد نورمال ولكن حنا واش نعنيو بها نعنيو على الطرف الاخر ولا ما يعنيش انه لازم كي نكونوا بور لازم نستعملوا غير كلمات بور. نقدروا نلقاو كلمات كونتر ولكن ما تخصش هذاك لو تيم اللي رانا فيه ولا لا بوزيسيون اللي رانا فيها. الو نعاود نولي رابيدمون باش ما نطولش. الو لو تكست ارغومونتاتيف هو النص الحجاجي. دونك حنا في البريمير اس راح نشوفوا لو ديبا. توجور حنا لو ديبا هذا هو نسميوه الجدل بمعناته فيه مع وفيه ضد فيه آراء بزاف. le débat تلقاو كلمات lorsque vous trouvez ce genre de mots alors il s'agit d'un débat. نلقاو confrontation نلقاو une controverse une polémique une conférence une discussion un colloque une conversation un panel. كي تلقاو كلمات كيما هادو اعرفوا باللي كاين دو بوزيسيون بلوس دون بوزيسيون اكثر من راي. صافي واش راح نديرو هنايا راح نشوفوا باللي كونفرونطاسيون هي مقابله بوليميك اراء بزاف كونفيرونس هي مؤتمر
في المؤتمر كاين آراء بزاف، ديسكسيون مناقشة، كولوك كشغل يوم دراسي ولا هكذا كشغل كاين نقاشات يتناقشوا على حوايج جدد لي ميدسان ولا كونفرساسيون بانيل، هذو كامل كيف بون لي تام تاعنا اللي رايحين نشوفوهم في البروميير اني. راح نشوفوا دي تام تاع لو لوازير، يعني كيما لي جو، كيما لو سبور، كيما المهم كاين بزاف لا ليكتور، لو فواياج، هذو كامل تاع لو لوازير. نعاودو نوليو هنايا كيما فيسبوك، انترنت، تلفزيون. راح نشوفو on va définir le mot يعني texte argumentatif ولا le débat. C'est une discussion argumentée، يعني نقاش بحجج، ماشي نقاش بالقوة ولكن بالعقل، بالحجة. deux points de vue différents، deux prises de position، يعني كاين زوج آراء. Bon, bien sûr, puisqu'on a deux points de vue, يعني deux thèses, زوج آراء, deux opinions. هذه point de vue هو opinion هو thèse نفسه. راح نشوفوا texte. عندنا deux plans. عندنا le plan الأول كيكون عندكم une seule position، يعني une seule thèse، يعني une seule opinion، رأي واحد. سواء رانا كونتر ولا رانا بور، في نص واحد. اذا كنا بور راح نلقاو باغ اكزومبل كيما هذو لي فيرب favoriser، défendre، plaider pour، soutenir، affirmer، admettre que، estimer que، adhérer à يعني يوافق، accepter que، croire que، penser que. هذو لي فيرب باللي رانا بور. اذا كنا كونتر نقدروا نلقاو هذو لي فيرب rétorquer، répliquer، se soulever contre. مع الاخير راح نخلي لكم هذو لي فيرب في ورقه، يعني شوفوا لا فيديو حتى الاخر. se soulever contre، se révolter contre، s'insurger، critiquer، s'opposer à، réfuter، protester، lutter contre، contester، rejeter، refuser، dénoncer، reprocher، discréditer. يعني هنايا for ضد، هنا par exemple protest يعني يحتج، réfuter ما يقبلش يعني يرفض، lutter يهاجم ولا هكذا. المهم هذو هما كامل. دينونسي كي شغل يستنكر ولا هكذا، reprocher يلوم. هذا يعني في تكست وحده راهو كونتر، وهذا في تكست وحده راهو ليك بور. مي يقدر يكون في تكست واحد يقدر يكون عندنا une opinion pour et une opinion contre. ماشي نفس اللوتور هو بور وهو كونتر، ماشي هو اذا كان نفس اللوتور هو بور وهو كونتر الور هو يسمى il se contredit، راه يضد مع نفسه. هو واش راح يجيب؟ يقدر يجيب لنا لي زافونتاج تاع لا تيليفزيون، يعني الاشياء الايجابيه تاع لا تيليفزيون، من بعد راح هو يكون ضدهم. ولا راح يقدر يجيب لنا لي بارتيزون، يعني اللي راهم بور واش قالوا، ويجيب لنا لي زوبوزون واش قالوا، وهو يكون الراي تاعو هو الثالث. ولا يقدر يجيب لنا لي بارتيزون، يعني اللي راهم معاه، وهو بالذات اللي يكون اوبوزون، ومع الاخر يزيد ياكد على الاخر تاعو، على لا كونكلوزيون تاعو. لا ترانزيسيون هذه كيفاش راح نربطوا هذه مع هذه؟ ما نقدروش نكونوا بور وديريكتومون نروحوا كونتر، هنا يجي المعنى ناقص، يعني يجي شغل سا مانك، يعني كلكو شوز، سا مانك دارتيكولاسيون اون كيلكو سورت. يعني هذه هي رايحين هذه المرحله هذه نقولوا لها المرحله الانتقاليه، لا ترانزيسيون. راح تكون فيها لا ترانزيسيون نسميوها لا ترانزيسيون، لو ديتورنمون الانتقال، ولا فراز شارنيير ولا لو مو شارنيير، ولا راح تكون يقدر يكونوا عندنا لي زارتيكولاتور تاع لوبوزيسيون كيما هذه cependant mais alors que en revanche par contre contrairement à or. ولا راح يكون هذا mal géré mal exploité.
يسمى كلمه، ولا راح تكون اون فراز باغ اكزومبل يقول لكم لا تيلي ا-t-elle que des avantages oui la télé a-t-elle que des avantages. يسمى هنا كشغل il veut ouvrir une autre discussion contre la première. راح نزيدو نشوفو les autres caractéristiques. راح نشوفوا لي مو هذو كي انديك لي بيرسون كي ديفوند ان تيم. حنا واش هو حنا ديفوندر كي تكون عندنا ديفوندر يعني رانا مع المؤيدون. راح نسميوهم هذو المؤيدون نسميوهم لي ديفونسور، لي بارتيزون، لي زاديبت، لي زاديرون، لي زامي، لي زادجوفون، لي زاليي، لي بيليجيرون، لي زوكسيليير. صافي هذو كامل راهم مع، كي نشوفوهم برك نعرفوا باللي راهم ليك مع. المعارضون ونسميهم لي ديتراكتور، لي زوبوزون، لي ريفراكتير، لي زونتاغونيست، لي ادفيرسير، لي كونكورون، لي ريفال يعني المنافسين. ولا كاين ليكسيك واحد اخر كيما لو فوكابولير ميليوراتيف، كي يكون واحد يدير لي جوجمون يعني يعبر على الراي تاعو راح يستعمل فوكابولير ميليوراتيف اذا كان مع، إذا كان il défend une position. نلقاو لي زافونتاج، لي بوين بوزيتيف، لي بيانفي. بصح الجماعه ما تكونوش يعني il faut pas réfléchir comme une machine، لازم ما تخموش كيما كشغل ماشينه بدون ذكاء. نقدروا نلقاو يعني باغ اكزومبل حنا رانا مع، ونقدروا نلقاو امو كي كونتر يعني ماشي يعني امو بيجوراتيف كيما هنايا راني هضرت لكم يا خالي عندنا فليو هنا لقينا كي كنا ضد، وهذا لقيناه ثاني كي كنا مع. صافي هنا كي شغل نقولوا باللي زعما قضينا على الافات وهنايا يتسبب بآفات. شغل كل حاجه وعندها المعنى تاعها. صافي لازم لكم تركزوا شويه في الكلمات. ولا فوكابولير بيجوراتيف اللي ضد كيما لي زانكونفينيون، لي بوين نيجاتيف، لي ميفي. هذو ننصحكم بزاف. je vous recommande de les apprendre par cœur يعني et les écrire correctement parce que تحتاجوهم بزاف في لا فيزي كومونيكاتيف. بون رايحين حنا نشوفوا لي زارتيكولاتور. واش هما لي زارتيكولاتور؟ هما هذوك الكلمات اللي نربطوا بهم الجمل ولا لي فراز ولا لي باراغراف. ولا رايحين نلقاو لي زارتيكولاتور لوجيك منطقيه كيما كي اكسبريم لوبوزيسيون ولا لا كونسيسيون ولا لو بوت ولا لا كونديسيون. ولا المهم لو كلاسمون هذوك اللي نرتبوا بهم لي زارغومون كيما d'abord, ensuite, enfin, en premier lieu, en deuxième lieu, en dernier lieu. رايحين دوكا راح نشوفوا لا فيزي تاعنا. لا فيزي تاعنا هي في البروميير اني هذه argumenter pour défendre ou réfuter un point de vue. Donc, donner des arguments pour nous convaincre que, par exemple, est intéressante. راح نديرو intéressante ولا par exemple يعني هنا ça dépend le texte تاعنا. بصح حنايا نقولوا زعما الاخر تاعنا donner des arguments pour défendre. بون نكتبها لكم مليح باش تشفاو عليها ونعاودو نوليو. بون انا لقيتها مكتوبه. الوغ شوفوا argumenter pour défendre باش يدافع pour défendre la télévision ولا argumenter pour réfuter la télévision. يسمى اذا كنا مع نديرو argumenter pour défendre la télé، إذا كنا ضد نقولوا argumenter pour réfuter la télévision. يسمى هنا مع وهنا ضد réfuter la télévision. دونك باش ما نخلطش عليكم هذه الكل راح نشوفوا بعض الأفعال يعني اللي نحتاجوهم. يعني راح نشوفوا كيما لو تيم هو الموضوع، لا تيز هو الرأي l'opinion، l'argument هو الحجة، l'opposition هي ضد، la concession هي ضد ولكن ماشي 100%. نقولك انا باغ اكزومبل يجي واحد يقول لي انا التلميذ هذا جون يعني نقولوا زعما ذكي، ولا نقول له صح ذكي بصح ما داش مليح،
عندي ما داش مليح، ما تقولوش ماهوش ذكي، ولكن انديريكتومون راح تقنعوا باللي ماهوش ذكي بواحد الطريقه ذكيه. هذه نسميوها لا كونسيسيون. مي هنايا نقولوا ايه ماهوش ذكي، ندخل طول نقولوا ماهوش ذكي. هنا سي لوبوزيسيون. عندنا فيرب دوبينيون يعني افعال تاع الراي كيما جو بونس، جو كروا، مون افي، جو تروف. فيرب ا فالور اكسبليكاتيف كيما بيرمي دو، سير ا، فافوريز، ايد ا، بريكونيز، بلوتو فافوريز ولا. المهم راني درتهم هذو لي فيرب، حوسوا عليهم في التكست ارغيومونطاتيف ولا نحطهم لكم على الاخر، وراح نزيد ندير عليهم دي فيديو راهم مهمين بزاف هذو لي فيرب. عندنا لا كونكلوزيون الخاتمه. اكزامبل مثال، illustration استشهاد بامثله. راح نجيبوا ارقام، راح نجيبوا statistiques، راح نجيبوا دي زيكزامبل، راح نجيبوا par exemple nom d'un auteur, nom d'une personne, propos d'une autre personne، كلمه تاع personne واحد اخر، une histoire، un fait historique، un fait réel. هذو هما. réfuter يعني يرفض، ديفوندر يعني يدافع. وحبيت بك نزيد نشرح لكم زوج حوايج مهمين. راح نشرح لكم واش هو بيرسوادي وواش هو كونفينكر. الوغ هذو هما. حبيت نشرح لكم كونفينكر هو تكست ارغيومونطاتيف اللي رايح يقنع بلي زيكزامبل، بلي زيليستراسيون، بلي زارتيكولاتور لوجيك. يسمى هذاك التكست تاعو يكون اورغانيزي، يكون اسمو يكون لوتور تاعنا غائب، ما يقولش جو، ما يقولش موا، باسكو كي شغل حاجه تخص الناس كامل. نو ان يسمى سا توش لا ريزون، يعني هنا هذه الحجه تمس العقل. بيرسوادي هي بروسيدي، بيرسوادي هي كشغل يمس الاحاسيس، يعني يستعطف. راح يستعمل هنا لي بروسيدي ريتوريك، يعني اسلوب الخطابه، مثل باغ اكزومبل لي كيستيون ريتوريك كيما نقولوا، زعما يطرح اسئله ماشي باش سي با بور افوار اون ريبونس مي بور توشي لي سنتيمون. بوركوا لي زونفون ils sont pauvres، بوركوا شغل يعاودها هكذا باش يقيس العاطفه تاعك. تلقى لا بريزونس تاعو ديريكت يعني ولا انديريكت، يعني تلقى يقول جو، موا. هذا هو. كيما نعاودو كامل لا فيزي هنايا باسكو بزاف يسقسوني يقولوا لي ماذا اسكو لو تكست ارغيومونطاتيف يقدر يكون اوبجيكتيف. يقدر يكون ماشي اوبجيكتيف، هو سوبجيكتيف. مي لا سوبجيكتيفيتي تطلع كي يكون جو ويكون هذو ويكون بيرسوادي، وتهبط بزاف كي يكون هذا كونفينكر. نلقاو لي زيكزامبل، نلقاو هنايا نو، نلقاو اون، يسمى هنا لوتور راه يكون غايب. الوغ هذا هو. كيما قلنا يقدر لوتور في تكست ارغيومونطاتيف يكون حاضر بالجو، ويقدر كي يكون يعني يحب حاجه تخصه هو بيرسونيل، ولا كي يكون يعني يقنع في حاجه يعني عقلانيه ولا اخر يكون هو غائب وما هوش يعني لو تكست اوبجيكتيف، ولكن لا سوبجيكتيفيتي تاعو ضعيفه بزاف. ايا نخليكم انا نقول لكم السلام. Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Bonjour à tous. Alors comme vous m'avez demandé dans les commentaires de vous faire la lettre ouverte, et voilà, on est là dans cette vidéo pour vous présenter les caractéristiques, le corps, l'aspect formel, le type, le but de cette lettre. Mais avant de commencer, on va vous montrer un modèle bien précis qui vous donne une image sur cette lettre. يعني راح نوري لكم هنايا يعني الحوايج اللي يميزوا la lettre ouverte. Bon, هي en quelque sorte elle ressemble à une lettre administrative. يعني وحنا يعني هي نقدروا نكلاسيوها avec la lettre administrative. Bon, هنا راح نشوفوا le destinateur à gauche, ولا ما على باليش كيفاش هنايا راني نشوف فيها à gauche. Donc il y a le destinateur, c'est celui qui écrit la lettre, يعني المرسل. Ça c'est Sidi Belabès, le 9/1/2017, c'est la date et le lieu de la lettre. Maintenant monsieur le wali de la wilaya de Sidi Belabès, c'est le destinataire, يعني à qui on a envoyé la lettre, يعني المرسل إليه.
l'objet ou bien le but de cette lettre. Pourquoi toujours lorsqu'on veut écrire une lettre ouverte, on se pose la question pourquoi on veut l'écrire. Pour l'échauffage, soit pour réparer ou la malabelish, ça dépend le problème. Bon, ici, ou bien l'absence, pour la réparation, ou bien pour l'absence des chauffages. Bon, nous avons ici bien sûr le contenu de la lettre. C'est de l'argumentation bien sûr, c'est un contenu qui sert à convaincre le public sur quelque chose. هذا هو ومن بعد راح نشوفوا شنو les moyens utilisés pour les convaincre. On va voir ici l'intéressé, ça veut dire il va signer la lettre et il va écrire son nom. L'intéressé, c'est celui qui écrit la lettre, mais à qui on écrit la lettre. Donc, on a vu l'aspect formel. Bon, je vais donc le but de cette lettre. Alors on va expliquer le but de cette lettre. Donc cette lettre sert à défendre une idée ou une cause par l'usage d'arguments ou donner son opinion sur un sujet, une cause. Ça sert, il sert à convaincre un public plus large. Comment un public plus large? La lettre elle est publiée bien sûr par un journal ou là dans un journal. la lettre ouverte كيفاش علاش نديروها dans un journal ما نبعثوهاش directement les autorités parce que ils ont essayé plusieurs fois pour sensibiliser pour défendre leur cause voilà mais personne n'a pris en considération la demande leur demande. Alors c'est pourquoi ils vont publier la lettre dans un journal et comme ça un plus grand nombre de public ou un public large il va entendre il va entendre leur cause, il va réagir à leur cause. Alors هذا هو راح نشوفوا حنايا au fur et à mesure في هذه la vidéo on va voir les caractéristiques de la lettre ouverte. Alors au début on va commencer par définir le mot la lettre ouverte. Déjà c'est une lettre برية ouverte رسالة مفتوحة. C'est un texte qui est souvent engagé qui s'adresse à une autorité ou à plusieurs personnes en particulier afin d'être lu par un plus grand ou un plus large public bien sûr dans un journal. احنا هذه رسالة مفتوحة نبعثوها essentiellement à des autorités elle consiste à défendre quelque chose. Bien sûr elle s'adresse à tout le monde. Tous ils vont dévoiler quelque chose راح نكشغل الناس كامل تولي تعرف بهذه القضية الناس كامل تولي تعرف بهذا المشكل. راح نشوفوا le type de son contexte. Donc هذا اللي راه هنايا واش هو le type تاعو. C'est un texte argumentatif. Comme tout texte, cette lettre devra défendre ou réfuter une thèse. Bon, كما راح نشوفوا هنايا راح ندير لكم دركا موديل تاع لا lettre ouverte وراح sujet تاع devoir راح نوريه لكم هنايا. هذا هو لا lettre ouverte اللي تجي comme examen هاهو وراح ندير لكم انا هذا ليكزامان هذا. Alors هنايا راح نشوفوا c'est un texte argumentatif. وحنا علاش درناه في deuxième projet parce que deuxième projet c'est défendre un point de vue وهذه la lettre aussi elle défend une cause.
يعني راح تدافع على حاجة. les éléments de la lettre ouverte عندنا plusieurs éléments كيما هضرنا عليهم. عندنا l'entête هذاك qui inclut le lieu, la date يعني à droite ou le destinataire bien sûr. ومن بعد عندنا هنايا في لو تكست هذاك اللي نهضروا فيه راح نلقاو فورمول دابيل كيما نقولوا ها راهي مسيو لو والي، هذه سي اون فورمول دابيل. من بعد راح نلقاو لا سيناتور هاهي، راح نلقاو ماشي قبل avant la signature on va voir la formule de politesse يعني pour fermer la lettre تاعنا poliment ماشي نخلصو برك ونسكرو مي نقولوا له on vous remercie pour l'attention que المهم راح نديرو vous devez monsieur agréer ولا المهم خلي بالكم لي فورمول de politesse oui de politesse. donc خلاص فهمنا. عندنا لا فورمول دابيل كيما مسيو لو والي، عندنا لا سيناتور يعني هي الامضاء، عندنا لا فورمول دو بوليتيس هي تاع يعني كي شغل واحد هكذا بولي ظريف باش ما يسكرش غير هكذاك. حنا كي نخرجوا نقولوا السلام عليكم ولا. عندنا دوكا لو بلان تاعها. وين بلان ماناش نهضروا على هذا كامل مي اون بارل اسونسيالمون ولا uniquement du plan de ce texte argumentatif. راح نشوفوا لو كونستا يعني نتيجة ولا حالة situation problématique. لازم تكون عندنا مشكلة، لازم يكون عندنا بروبليم ماشي غير حاجة برك نورمال. احنا on n'écrit pas la lettre ouverte si on n'a pas un problème, si on demande pas quelque chose, si on manque pas de quelque chose. لازم تكون خاصتنا حاجة. Donc poser le problème, exposer le point de vue, exposer le constat, la situation problématique. يعني راح نطرحوا الإشكال. ومن بعد في الديفلوبمون يعني في الوسط هذاك راح on va donner des arguments visant à convaincre ou à persuader. يعني راح نديروا نمدوا حجج اللي عندها هدف سواء تقنع بالعقل سواء شغل تقيس الإحساس تقنع بالعاطفة سواء تقنع بالعاطفة. bien sûr on va utiliser des illustrations des exemples. إذا كنا حبينا نقيسوا العاطفة راح نستعملوا des procédés rhétoriques يعني أسلوب الخطابة وهذيك شغل راح نقيسوا الإحساس تاع اللي راه يسمع فينا. ثاني راح نشوفوا ثاني par exemple حنا في la conclusion bon هنايا de préférence يعني يكون l'auteur ماهوش حاضر il ne s'implique pas beaucoup dans sa lettre يعني مش راح يقول je ويقول moi ويقول راح il va utiliser la tournure impersonnelle ou il va utiliser le on. المهم il essaie le mieux qu'il peut s'effacer de son texte. هنا la conclusion réaffirmer le point de vue de l'auteur يعني يعاود يأكد على هذاك البوان دو فيو تاعو. دونك حنا راح نشوفوا هنايا راح نشوفوا لي كاركتيرستيك الاخرين. alors on va voir les caractéristiques bien sûr هذه la lettre تاعنا cette lettre ne devra pas يعني être longue يعني elle devra avoir une longueur يعني un peu raisonnable يعني ما تكونش طويله بزاف هكذا برك عقلانيه يعني بصوره avec un style يعني concis et clair مختصر يعني يكون مختصر ويكون clair يعني واضح في الهضره. Alors comme on a dit, on va voir l'implication de l'auteur ou là le حضور تاع l'auteur. Alors l'implication de l'auteur à travers les arguments. Le fait qu'il donne des arguments, ça veut dire il est indirectement présent. يعني راهو غير مباشر راهو ليك حاضر. راح يعطينا حجج des arguments, des exemples, des illustrations. يعني يعطينا أمثلة ويعطينا يستشهد بأمثلة في الواقع.
هنا il va nous ramener des faits راح يجيب لنا des faits. Il va rapporter par exemple des يسمى هكذا je sais pas انايا دي سيتاسيون ولا راح يجيب لنا اكزامبل راح يجيب لنا دي شيفر المهم راح يستشهد بحوايج. راح نشوفوا يقدر يستعمل ليكسبرسيون دو لا سيرتيتود ولا دو لانسيرتيتود يعني بلي راه متاكد من حاجه ولا مش متاكد من حاجه. راح يستعملنا هنايا لي سنتيمون كيما جيم جو بريفير وهكذا. فوكابولير عندنا لو فوكابولير ميليوراتيف ولا بيجوراتيف. هنا يسمى راح pour exprimer يعني son appréciation ou la dépréciation تاعو راح يستعمل vocabulaire amélioratif ولا vocabulaire péjoratif. كيما هذو راح يستعمل l'opinion تاعو كيما on pense on a l'impression que. راح يستعمل لي جوجمون يعني احكام يحكم على هذيك الحاجه باللي مليحه ماشي مليحه اترافير لومبلوا تاع هذو. راح نشوفوا l'absence ولا la présence de l'énonciateur. il essaie يعني هو généralement il essaie puisqu'il veut convaincre alors il essaie d'être objectif dans son argumentation. يعني راح يستعمل la tournure impersonnelle ولا راح يستعمل on. وحين نوري لكم انايا يعني واش هما يعني كيفاش راح نجاوبوا اذا كان طلب لنا لا فيزي كومونيكاتيف. بون كيما قلنا حنا دركا soit il va donner des arguments pour nous convaincre de quelque chose ولا pour nous persuader sur ولا que هذيك لا شوز هكذا وهكذا. دونك هو توجور حنا واش هو لا فيزيت تاعنا هو défendre un point de vue يعني donner des arguments pour nous convaincre que هكذا ولا pour nous persuader que. دونك هنا راح تكون لا ديفونس. دونك توجور راح تكون لا ديفونس يسمع على حساب هذا لو دو بروميير اس. دونك راح نشوفوا حنا convaincre يعني راح يقنع. comment il va convaincre si l'argumentation elle est raisonnable elle est basée sur la raison يعني على العقل. راح يعطينا des exemples des illustrations يعني حقائق des faits vrais. راح يستعمل les articulateurs soit تاع la cause soit تاع la conséquence soit تاع le classement soit chronologique. المهم راح يرتب الافكار تاعو. راح تكون l'absence de l'auteur soit en utilisant nous qui inclut l'auteur et nous ولا les gens soit il va employer le on. يعني هنا l'argumentation تكون basée sur la raison ولا persuader. dans la persuasion يعني راح يقيس العواطف راح شغل يقيس العاطفه راح يسي كيفاش يقنعنا بالعاطفه يستعطفنا. دونك راح يستعمل لي بروسيدي ريتوريك. لي بروسيدي ريتوريك يعني هما اسلوب الخطابه يعني كيفاش يخاطبنا بواحد الاسلوب باش يقيس العاطفه تاعنا. باغ اكزومبل راح يستعمل لي كاستيون ريتوريك راح يقول بوركوا انا كشغل يسال سؤال ماشي باش يدي الجواب تاعو ولكن باش يقيس الاحساس تاعك. راح يستعمل باغ اكزومبل الطباق لونتيتيز. راح يستعمل حوايج بزاف تاع اسلوب الخطابه. راح تقدر تكون لا بريزونس ديريكت تاعو ولا او انديريكت هذه بيان سور اترافير لومبلوا تاع لي بروسيدي ريتوريك. الوغ لا فيزيت تاع هذه لا لتر دوني دي زارغومون باردون توجور حنا هكذا في الاخر ننساو pour convaincre ولا pour persuader. هذا هو يعني اعطاء الحجج من اجل اقناع او استعطاف هكذا على جال pour défendre تال او تال شوز. ان شاء الله كنتوا فهمتوني مليح في هذه لا لتر. خليكم نقول لكم سلام. استنونا في الدوفوار تاع لا لتر اوفرت.